مرحبا بكم في ستيب باي ستيب. اليوم باش نعملوا ليكزرسيس تاع البروبا من الباك سيونس تاع 2021 سيسيون برينسيبال. من غير ما نطول عليكم تعديو ليكزرسيس. في لينونسي قال لي on considère un dé cubique équilibré à 6 faces dont 2 portent le chiffre numéro 1 et le reste اللي هما بالطبيعه 4 portent le chiffre numéro 2. على هيك حطيت لك في الاولى وفي اللينونسي حطيت لك un dé 2 flèches 2 faces numéro 1 ou 4 faces numéro 2. بعد قال لي on dispose de 2 urnes U1 et U2 contenant des boules indiscernables au toucher. كلمة indiscernable au toucher يعني كي نمسوهم ما نفرقوش بيناتهم. قال لي l'urne 1 contient une boule blanche et 3 boules rouges. عليك au total حطيت لك déjà بحث على اليسار 4 boules. و l'urne U2 contient 2 blanches et 2 rouges. و كيف l'urne هذايا contient au total 4 boules. بعد بالضبط قال لك une épreuve consiste à lancer une fois le dé. Si la face supérieure porte le chiffre 1, on tire au hasard une boule de l'urne U1. Si la face supérieure porte le chiffre 2, on tire au hasard une boule de l'urne U2. Donc, حرفيا كي نجبد نمرو 1 نمشي للورن U1. كي نجبد نمرو 2 نمشي للورن U2. في les deux cas باش نجبد une boule من اللورن نتاعي. بعد قال لي on considère les événements suivants. L'événement D اللي هي la face supérieure du D porte le chiffre numéro 1. هذا ça implique automatiquement انه D bar راهو الفاس supérieure du D يعني الوجه الفوقاني نتاع D il porte le chiffre 2 automatiquement. العكس اذا مش 1 راهي 2. ب كيف l'événement B قال لي tirer une boule blanche. Donc automatiquement B bar راهو c'est tirer une boule qui n'est pas blanche. Donc في الكام تاعنا une boule qui n'est pas blanche, automatiquement, elle est rouge. Donc l'événement B bar, c'est tirer une boule rouge. Fait le question petit 1, petit a, قال لي montrer que P de D égale 1 tiers. Je connais l'événement D, où en fait la face supérieure du D porte le chiffre 1. Ben, أنا كي باش نجي نحاول نحسب P de D توا يعني la probabilité de D. احنا نعرفوا لي أي probabilité c'est cardinal de l'événement à la cardinal de oméga. C'est cardinal de D يعني لهنا sur cardinal de شكون sur cardinal de oméga. Je معناها cardinal de D en fait. Cardinal de D c'est le nombre de cas favorables. اللي أنا شنو لهنا porte le numéro 1. كي نجي نثبت قداش عندي من numéro 1 en fait كاتبين احنا الفوق لهنا c'est 2 faces numéro 1. Donc لهنا le nombre de cas favorables c'est 2. L'autre تاويك sur cardinal de oméga. Cardinal de oméga هو شنو c'est le nombre de cas total. أنا كي باش نرمي un dé de 6 faces. Donc logiquement قداش عندي من فرصة logiquement عندي 6 faces donc عندي 6 cas possibles. Donc je vais obtenir 2 sur 6 ou une simplification par 2 nous ramène à 1 sur 3. في الكيستيون B قال لي recopier et compléter l'arbre pondéré ci-contre. شوفوا لهنا déjà l'événement الاول اللي حطه هو D ولا D bar. En fait لهنا لوجيك على الاخر خاطر اول ايتاب انت باش ترمي الدي نتاعك وباش تشوف اسكو باش تجبد نيميرو 1 ولا باش تجبد نيميرو 2. وحطينا ليفينمون ثاني بي وبي بار. علاش؟ على خاطر يسوفي انك اخترت لورن نتاعك او 1 ولا او 2. نجم يا تجبد اون بول بلانش وغاديك سي ليفينمون بي، نجم تجبد اون بول روج وغاديك سي ليفينمون بي بار. هنا قبيلي عندي بي دو دي. بي دو دي ان فيت يجي لهنا بي دو دي نعرفو قداش 1 سور 3. دونك اوتوماتيكمون الكونتيتي هذيا هي 1 موان 1 سور 3. ما تنساش اللي كل برانش كيما هكايا هذه كامله somme تاع هذه بلس هذه c'est égal à 1. Donc automatiquement هذه 1 sur 3 هذه قداش؟ هذه automatiquement 2 sur 3. علاش؟ c'est 1 moins 1 sur 3. كيف هنا عطاني un quart. un quart لهنا هذه السوم تاعهم الزوز هذوما c'est égal à 1. donc 1 moins un quart باش تعطيني 3 quarts. تبقى لنا توا البرونش هذه اللي هي ديجا خدمتها ماهيش واضحه الا ما نرجع نخمم في لينونسي نتاع ليكزيرسيس. باهي اول ايتاب ما ننساش هذوما شكونهم اون فيت. البرونش هذه هي شكون؟ En fait, كل واحدة فيهم elle représente la probabilité conditionnelle. شمعناها؟ يعني هذايا راهو الان كار c'est le P de B sachant D. يعني ماهوش اللي يجي ماهوش P de B ماهوش P de D لا c'est P de B sachant D. هذايا c'est P de B bar sachant D. donc هذا اوتوماتيكمون شكون؟ c'est P de B sachant D bar. وهذايا c'est P de B bar sachant D bar. شمعناها P de B sachant D bar؟ P de B sachant D bar نقصد اللي انا باش نجبد une boule blanche sachant اللي انا ديجا خرجت النمرو 2 كي رميت الدي نتاعي sachant que j'ai obtenu le chiffre numéro 2. donc لهنا كي نقول chiffre numéro 2 نحكي على l'urne 2. donc l'expérience نتاعي باش تولي شنو tirer une boule blanche من l'urne 2. ترى l'urne 2 قداش فيها من boule blanche؟ فيها زوز وانا je vais tirer une blanche parmi deux. donc c'est 1 2 sur لهنا تاويك اللوطه شكون؟ انا باش نجبد اون بول من جمله لي 4 بول اللي موجودين في اللورن sur C1 4 et ça nous donne 2 sur 4
une simplification par 2, j'obtiens 1 demi. Donc il suffit أن نعمر لهنا 1 demi. Bien sûr هذا نجم نلوج عليها بنفس الطريقة B bar sachant des barres. Donc obtenir une boule rouge sachant que j'ai obtenu le chiffre numéro 2. باش نولي نحكي على obtenir une boule rouge من l'urne U2. Bien sûr نجم نخدم بالطريقة هذيك ما زايدش نطول على روحي. علاش؟ على خاطر نعرفوا لي البرونش هذايا السوم تاعهم ايغال 1. دونك البرونش هذايا باش تكون كيف 1 demi. في الكيستيون 2 A قال لي calculer P de B. En fait لهنا لازم نشوف انه البي موجوده في دو برونش ديفيرونت، يعني حرفيا بالدارجه كيما احنا نقولوا مفرته في شيرتين، يعني اش معناها؟ يعني موجوده تابعه البرونش هذايا مره وتابعه البرونش هذايا مره. لهنا لازمني نعرف روحي اللي انا نحكي على البروبابيليتي توتال. بروبابيليتي توتال اللي هي لهنا في سيتوياسيون كيما هذه باش تعطيني بي دو بي انتر دي، يعني هذوما مع بعضهم، وبي دو بي انتر دي بار يسوفيني انا نجمعهم ونلقى الريزولتا نتاعي. دونك لهنا بي دو بي انتر دي بلس P de B inter D bar. لو كان نظر توا شكون P de B inter D؟ P de B inter D هي en fait c'est la quantité هذه في الكونتيتي هذه. sauf que الكونتيتي هذه هي شكون؟ هي P de B sachant D، والكونتيتي هذه هي P de D. راهو ردوا بالكم، راهو لازمك تكتب الفورمول. دونك هنا c'est P de B sachant D fois P de D. راهو c'est une formule à appliquer بالطريقة هذيك. ال P de B inter D نغزر له بالعرض بالطريقة هذيا، هو هذا في هذا، sauf que هذايا هو P de B sachant D وهذايا P de D. تو كيف كي نمشي توا ال P de B inter D bar. دونك نغزر بالعرض لهنا P de B inter D bar هو شكون؟ هذا في هذا، sauf que هذايا شكون هو؟ c'est P de B sachant D bar، c'est P de B sachant D bar fois شكون؟ fois P de D bar fois P de D bar. تويك يسوفي انك انت تعوض بالاعداد نتاعك اللي هي شكون باش تعطيك لهنا ال P de B sachant D c'est 1 quart fois 1 tiers. donc لهنا 1 quart fois 1 tiers. ولهنا الكونتيتي هذيا P de B sachant D bar c'est 1 demi fois 2 tiers. donc c'est 1 demi fois 2 tiers. ولهنا باش تعطيني لهنا باش تعطيني 1 fois 1 ça donne 1 sur 4 fois 3 ça fait 12. ولهنا باش تعطيني 1 fois 2 ça fait 2 sur 6. il suffit اللي انا نضرب الفوق لهنا في 2 باش نتحصل على 1 sur 12 plus 4 sur 12. donc لهنا c'est égal 1 sur 12 plus 4 sur 12. ولهنا جوست مادام على نفس المقام باش نجمعوا البسط c'est 5 sur 12 d'où le résultat. في الكيستيون B قال لي sachant qu'on a tiré une boule blanche، يعني لهنا ولا لي sachant B quelle est la probabilité qu'elle provienne de l'urne U2. quelle est la probabilité qu'elle provienne de l'urne U2؟ يقصد انه احنا جبدنا chiffre 2 وجبدنا chiffre 2 ça sous-entend des barres. donc لهنا c'est P de D bar sachant B. donc لهنا c'est P de D bar sachant B. في الاربر هذايا en fait عندي tout ce qui est في علاقه مع ال B sachant D. معناها يعني B sachant D B bar sachant D D bar sachant B و B bar sachant D bar. mais D bar sachant B يعني من اليسار لليمين هكا ما نمشيش en fait لهنا نمشي من اليمين لليسار برك. دونك كي باش تقول لي عندي حاجه من اليسار لليمين لازمني نعمل على الفورمول تاع البروبابيليتي كونديسيونيل اللي هي شنو باش تعطيني لهنا الفوق P de D bar inter D bar P de D bar inter D bar واللوطه sur P de B. وبحكم اللي A انتر B هي بيدا B انتر A دونك نجم P de D bar انتر B نقول اللي هي P de B انتر D bar و P de B inter D bar نعرفوها P de B sachant D bar fois P de D bar اللي هي égale à 2 sur 6. دونك الكونتيتي الفوقانيه هذيا 2 sur 6 والكونتيتي اللوطانيه اللي هي شكون؟ اللي هي P de B. P de B نراو فيها لهنا اللي هي 5 sur 12 ونجم توا جوست نعمل الكالكول تاعي عادي اللي هي اش معناها يعني 2 sur 6 fois l'inverse نتاع 12 sur 5 نتاع 5 sur 12 اللي هي 12 sur 5. واللي هنا عندي 2 sur 6 ولا 12 هذيا الفوقانيه هذيا نجم نردها 6 fois 2 لو تو بيان سور كالعاده سور شكون؟ sur 5. ولهنا نجم نعمل simplification بال 6 وبال 6 تبقى لي 2 fois 2 اللي هي 4 ça donne 4 sur 5. في الكيستيون 3 قال لي on répète l'épreuve 5 fois de suite en remettant à chaque fois la boule tirée dans son urne, soit x, la variable aléatoire, égale au nombre de boules blanches obtenues. قال لي في الكيستيون petit a déterminer la loi de probabilité de x. En fait لهنا c'est une loi binomiale. علاش loi binomiale؟ على خاطر عندي répétition de l'épreuve.
كامله 5 fois de suite وهي الباز الاولى هذيك نتاع اللوا بينوميال. En fait كي باش نجيو نحكيو على déterminer la loi de probabilité de x, اول حاجه باش نقولوها on a une répétition de l'épreuve 5 fois de suite. B. En fait الريبيتيسيون ما تصيرش وحدها في اللوا بينوميال. لازمك تعرف انه الريبيتيسيون لازم كي تصير لي زيبروف كلهم يكونوا ايدونتيك اي انديبوندونت. ايدونتيك يعني لي ميم كونديسيون دو ديبار. انديبوندونت يعني ما فما حتى ايبروف تاثر على الايبروف الاخرى. ولا هنا كان نجي نثبت مليح عندي شنو عندي اون ريميتون ا شاك فوا لا بول تيري دون لورن. كي نرجع انا توا لا بول تيري دون لورن ديما راني باش نرجع لي ميم كونديسيون للكونديسيون دو ديبار. يعني اش معناها ديما في الصندوق نتاعي عندي 4 بول سواء من U1 سواء من U2 ديما عندي 4 بول dans l'urne. دونك لهنا نجم نقول identique et indépendante. identique et indépendante. هنا ديجا هذوما لي 3 كريتير الاولى. المرحله الثانيه هو الاسم بيدو نتاع الفاريابل الياتوار. الفاريابل الياتوار نتاعي x هي شكون؟ elle prend le nombre de boules blanches tirées. le nombre de boules blanches tirées. En fait انت كي باش تعاود كل مره ليبروف في كل ليبروف باش تشوف زعما جبت البول بلانش ولا ما جبتش البول بلانش. دونك عندي دو ايسو بوسيبل اللي هما الريوسيت والليشيك. الريوسيت ان فيت هي سي اوبتونير اون بول بلانش واللي احنا ديجا حسبناه سي لو بي دو بي. دونك لهنا probabilité نتاع الريوسيت هي شكون؟ هي البي دو بي اللي هي égal 5 sur 12. Donc automatiquement l'échec نعرفوا اللي هو الباغ في الاصل نتاع الريوسيت. donc c'est 1 moins p واللي هو automatiquement c'est 1 moins 5 sur 12 et ça nous donnera automatiquement 7 sur 12. هو لو كان نرجع لهنا ونثبت في الاسم نتاع الفاريابل الياتوار اللي هي nombre de boules blanches tirées. en fait هو c'est le nombre de fois réussite. يعني لهنا انت من غير ما تخمم برشا ديما منه هكا تثبت لهنا وتعرف اللي هي شكون سي نومبر دو فوا réussite en fait. باهي دونك لهنا ديما تعرف الريوسيت نتاعك من وسط الاسم بيدو نتاع الفاريابل الياتوار. دونك il faut bien écrire الاسم نتاع الفاريابل الياتوار. حاجه اخرى مهمه هو اني انا نعرف ليكس دو اوميغا. شكون ليكس دو اوميغا؟ هو ان فيت سي l'univers des possibles. انا en fait باش نلعب 5 مرات. انا نلعب 5 مرات donc ça sous-entend je peux gagner 5 مرات ولا je peux perdre 5 مرات ولا اي حاجه ما بيناتهم. اش معناها؟ يعني نجم نخسر 5 مرات كيما نجم نخسر 4 مرات اما نربح مره. دونك لهنا واحد عندي كيما نجم نربح مرتين برك ونخسر الباقي، كيما نجم نربح 3 مرات، كيما نجم نربح 4 مرات، كيما اون فيت نجم نربح 5 مرات، يعني نجم نربح في الكل. دونك لهنا ليكس دو اوميغا باش يمشي 0 1 2 3 4 et 5. وكم استوس ان فيت راهو حط في مخك انه لو كان باش نلعب ان مره راهو اكس دو اوميغا في اللوا بينوميال باش يمشي من 0 للان. يعني اش معناها؟ لعبت 10 مرات راهو من 0 ل 10، لعبت 7 مرات من 0 ل 7، لعبت شي 1000 مره راهي زاده كيف كيف من 0 حتىش للميل. دونك ديما ليكس دو اوميغا باش يمشي من 0 حتىش للنومبر دو فوا او جي تيرميني اون فيت ليبروف. دونك بعد ما لمينا لي كونديسيون هذوما الكل اون فيت ولينا نعرفوا اللي سي اون لوا بينوميال. Donc, شو ولا عندي répétition de l'épreuve 5 fois identique et indépendante. هذه l'étape الأولى. L'étape الثانية اسم الفاريابل aléatoire, nombre de fois où j'ai obtenu de boules blanches. Troisième étape, l'univers des possibles, من 0 حتىش ل 5 واحنا نقصدوا لهنا من 0 حتىش le nombre de fois où j'ai joué mon épreuve. و deux issues possibles, le réussite ou l'échec, ونحط البروبان تاع الريوسيت والبروبان تاع l'échec. Il suffit انا عملت les 4 conditions هذوما وليت نعرف اللي انا عندي une loi binomiale, les paramètres نتاعها sont le nombre d'épreuves ou la probabilité de réussite. Donc لهنا وليت نقول لي انا شناهي؟ donc x suit la loi binomiale de paramètres. احنا شقولنا تو شكونهم لي بارامتر نتاعنا؟ en fait nombre d'épreuves n égale 5 والprobabilité de réussite اللي هي p égale شكون 5 sur 12. لهنا وصلت انا وريت اللي هي اللوا بينوميال. دونك قد حاجه بركه اللي هي ليكسبريسيون تاع تاع p de x et on a p de x égale k
Et en fait, c'est C5K, le nombre d'épreuves fois la probabilité de la réussite K fois, K fois, la probabilité de l'échec qui est A moins P, en fait, c'est le reste des épreuves, les 5 العدد المرات اللي انا لعبت فيهم. Donc, لهنا شنو اللي يقول P de X égale K, c'est égal شكون C5K. شكون عندي انا توا البي هي شكون 5 sur 12 هكا عليه. Donc 5 sur 12 à la puissance K. والl'échec هي قداش قلنا c'est 7 sur 12 donc fois 7 sur 12 à la puissance 5 moins K. ولهنا فما حاجه مهمه الك كيف كيف راهو باش يمشي من الزيرو حتىش لل 5 0 1 2 3 4 et 5. ولهنا نكون وريت كل شيء تابع loi de probabilité binomiale. في الكيستيون petit b قال لي calculer la probabilité d'obtenir une seule fois une boule blanche. En fait, une seule fois, ça sous-entend on a gagné une seule fois. Donc لهنا باش نحكيو على p de x égale 1. Donc ما عادش باش نحكيو على k, juste نحكيو على p de x égale 1 où il suffit de remplacer. Donc c'est C5 1 fois 5 sur 12 à la puissance 1 fois 7 sur 12 à la puissance 5 moins 1. Donc ça nous laisse avec قداش C5 1 en fait c'est 5 fois 5 sur 12 fois شكون هنا 7 à la puissance 4 sur 12 à la puissance 4. On obtient 25 fois 7 à la puissance 4 sur 12 à la puissance 5. وهذايا تقريب 0,2412. Donc la probabilité que x égale à 1 c'est 0,2412. في الكيستيون C قال لي soit que la probabilité d'obtenir au moins une boule rouge calculée que. لهنا اش معناها au moins une rouge؟ يعني كي نقولوا au moins une rouge نقصد يا واحدة روج يا اثنين روج يا ثلاثة روج يا 4 روج يا 5 روج هاك ولا خاطر باش نلعب 5 مرات. كي نقول واحدة روج ça sous-entend اش عندي 4 blanches. زوز روج ça sous-entend 3 blanches. ثلاثة روج ça sous-entend 2 blanches. 4 روج ça sous-entend 1 blanche. 5 روج ça sous-entend 0 blanche. Donc كي يجي نثبت 0 blanche 1 blanche 2 blanches 3 blanches ولا 4 blanches ما فماش et 5 blanches. يعني كي نجي نقول انا que au moins une rouge هنا حرفيا نقصد c'est équivalent à x inférieur ou égal 4. Ben donc كي نجي نعمل انا p de q شوف تولي لهنا c'est p de x inférieur ou égal 4. وهنا ساعات باش تمشي تحسب الA اسهل لك انك تفض الA باغ. شو معناها؟ خاطر لهنا باش نجم نقول اللي هي 1 moins p de x inférieur ou égal 4 لو تو شكون؟ لو تو باغ. شو معناها x اصغر او يساوي 4؟ en fait كي نقول العكس نتاع اصغر او يساوي هو اكبر من 4. يعني لهنا باش تولي c'est égal à 1 moins p de x supérieur strict à 4. وقت اللي فما égal نحيوها وقت اللي ما فماش égal رجعوها. باهي دونك x اكبر strict من 4 والحاجه الوحيده اللي هي اكبر strict من 4 هي شكون؟ هي 5. donc c'est 1 moins p de x égale 5. ولهنا شو اللي عندي c'est 1 moins تو نمشي نحسب p de x égale 5 اللي هي شكون c'est C5 5 fois probabilité de réussite c'était 5 sur 12 à la puissance 5 fois 7 sur 12 à la puissance 5 moins 5 ça nous donnera 0. Donc c'est 1 moins C5 5 ça nous donne 1, 7 sur 12 à la puissance 0 ça nous donne 1. Donc ça nous laisse avec 5 à la puissance 5 sur 12 à la puissance 5. Il y a 1 moins 3125 sur 248,832 et ça nous laisse avec 248,832 إلا 3125 sur 248,832 اللي هي égal à 245,707 sur 248,832 اللي هي تقريب 0.98 74. لهنا نكون وصلنا لاخر الفيديو. ان شاء الله نكونوا عاوناكم ونتقابلوا في فيديوهات جدد.